تاں چوری کراں۔ ایویں رات آمدے، ݙینہہ دا اصلوں کائنی آمدے۔ اگر کوئی لا ہے، اگر ایں قانون دے وچ ہے کہ کنڈا بند کرو، کوئی لا ہے، تاں ݙینہہ دا کرو۔ چوریں آنگوں رات دا کیوں کریندو؟ مزدور کیݙے ونڄے؟ سویلے ٻال 10 روپے منگے، جیب وچ 10 روپے کائنی ہوندے۔ بالکل۔ جݙݨ دا عمران خان آئے، غریب تباہ تھی ڳئے۔ اساݙی تاں بس دعا ہے، توڑی اے سی ہووے، توڑی حکومت ہووے۔ اے سی صاحب ہے، کیا آکھے اے سی صاحب؟ اے سی صاحب آکھے مخدوم خسرو بختیار صاحب دی میلے گنا ݙیو۔ نہیں تو سارے مزدوراں دا کم کار سارا بند کر ݙتے نے۔ غریب عوام پرچے ݙیوݨ واسطے تیار ہن، غریب ہے تے۔ اے سی اچ جیڑھے ٻیٹھے ہن گرمیاں دا، انہاں دی غور کائنی۔ او سیالے دے وچ ہیٹر اچ ٻیٹھے ہن، کوئی غور کائنی انہاں دی۔ ٻاہر نکلے تاں سردی گرمی پتہ لڳے، مزدور کوں کیا تھیندا پئے۔ ٻاہر نکلو، کاریں کنوں، اے سی کنوں، ہیٹر کنوں، تہاکوں پتہ لڳے سردی گرمی کیا ہے۔ خسرو بختیار مردہ باد، مردہ باد، مردہ باد۔ بند کرو، بند کرو، غنڈہ گردی بند کرو۔ بند کرو۔ بند کرو۔